ليما، يار مون خبر ٻڌي تنهنجي ٽنگ ڀڄي پئي آ. سوچيم تنهنجي ليمي کان حال احوال پڇي اچان. ڏي حال احوال، ڀلا هن مهل ڪيئن ٿي طبيعت، ٽنگ صحيح آ؟ اڙي هيڏي، جڏهن منهنجي ٽنگ ڀڳي مان اسپتال ۾ داخل هيس ته تون پڇڻ ڪونه آئين. جڏهن مان گهر ۾ آيو آهيان ۽ گهمندو ٿو وتان، هلڻ ڦرڻ جهڙو ٿيو آهيان ته مون کان پڇڻ آئين، ليما ڏي خبر تنهنجي ٽنگ ڀڳي؟ ڏاڍو تون ٺهين. اڙي شرم ڪر، ڪجهه شرم ڪر. ماڻهو اسپتال ۾ دوستن کان پڇڻ ويندا آهن. هن ۾ شرم جي ڪهڙي ڳالهه آ؟ اڳي جا پو آء ته سهي نه تو وٽ پهتو آهيان نه. اڙي مهمان آ مهمان، مهمان ادربا ڪبو يا خدمت پڇي ته ماني کاڌي اٿئي، چانهه پيئندي، ائين شروع ٿي وئي. تون مريض کان پڇڻ آيو هين ته مريض ڏي جڏهن وڃبو آ پڇڻ ته ان لاء فروٽ ماڻهو وٺي ايندو آ، ناريون، ڪيلا، ڪا بوتل سوتل، تون ائين ئي ڀڳو آيو آهين، ٻڌاء هاڻي مان توکي ڇا ڪيان، بيعزتي ڪونه ٿو ڪيانء جو سٺو دوست آهين. ٻڌ، توهان جي ڳوٺ ۾ آهي ڇا جو مان تنهنجي لاء وٺي آيان، هيڏو مان پاڻ اچي پهتو آهيان. ها صحيح آ صحيح آ، جي فروٽڙو هي هو ڪونه وٺي آئين ۽ تنهنجي دل ۾ اهو آ ته مان ليمي کي پئسا ڏيان ته پوء دير ڇا جي آ، گڏ کيسي مان ڏوڪڙ ڏي ڀلا پئسا ئي ڏي، ڳالهه ته ساڳي آ. توبه وڏو ڪو ليما بک آهين توکان جيڪو نه پڇڻ ٿو اچي ته اڳ ئي هٿ ٽنگيو بيٺو آهين ته پيسا ڏي توکان ته پڇڻ ئي اجايو آهي هين وڃي کڏي تري ۾ پء. تو جهڙن لوٺن کي مان ننهن تي نچائيندو آهيان ننهن تي وڏو آيو آ ويلو ٽارڻ وارو هل هل ٺوڪيائين نه ڏنڊو. سوپ سيريل تڪرار تمام ايپيسوڊ ڏسو هاڻي ايڇ ڊي ڪوالٽي ۾ وزٽ ڪيو اسان جو YouTube channel Sindh T V H D drama. Subscribe ڪيو اسان جو official YouTube channel Sindh T V H D drama ۽ وڌيڪ اپڊيٽ لاء بيل آئيڪان کي ڪلڪ ڪريو.